والصلاة والسلام على رسول الله وبعد یہ بعض ایک وشے محفل ہے کہ شیعتوں کا بلوچی ننگو ناموس قرآن و حدیث مطابقہ ما آیا چارن کے بارے کجام بلوچی قول و فعل کجام بلوچی رسم و رواج کجام بلوچی نندگو پادایا گو اللہ قرآن اور نبی فرمانا گو موافقت دارا اسیا چے اے گپ کے بلوچانی عزت و غیرت شیئے سلام آنچہ دوستان چھے پیسر کم و باز چیزیں گپ جانا لوٹا جی جی کہ بلوچانی عزت و غیرت مسئلہ گو اسلام ایک بلا ہی موافقت داری بلکہ بعض مسئلہ چھے ہستا ہے کہ بلوچ آ چیزانی توکا چھے اسلام اسحق نزدیکا آہنی توکا یکی آہنی غیرت ہے عزت ہے مہمان نوازگی ہے اور عزت و غیرت دیگر حفاظت کرنے گئے اتی باہوٹے ہمیں بڑا کہ تو گپ جا اتی باہوٹے واسطہ سمجھا کے تلوار و تیر تپنگ کرنے گئے چزبو گئے وہی دفاع کرنے گئے یہ ہمارے چیزیں کہ شاہ اسلام ہم پسند گا اور چیزیں ہنچے ہم مسئلہ حسنان کے بلوچہ ہنی تو کا کم و دیم درائی کتا کم و انگا دیما شتا گا اور ما ہمیشہ گوشیں کہ عزت و غیرت ہرچی کی بی بی چی اللہ غیرت مند تیرے ہیں ہچ کسی نہیں جی ہستی نہیں اللہ چی غیرت مند تیرے ایک مسئلہ ہی بوتا گا صحابہ دورانا ایک صحابی یاد گیا رسول اللہ اگر یک مردمی مردم اتی لوگا بیئے تاکہ گناہی جنی آدم دیگی یک مردمی نامحرم موجود ہیں بڑا چون بکا ہی ابو کشی واجب فرمائیں یہ تی غیرت ہیں واللہ اغیر من اور اللہ چی تو انگا غیرت مند تیرے ہیں حقیقت ہے غیرت تقاضہ ہم شہیں کہ مردم گندی کہ اگر عزت سرہ حملہ بھو گائیں اگر عزت پامال بھو گائیں عزت سمجھا کہ مردم لگت مال کا نگائیں اور آئیے دفاع واسطہ ہر چوڑی حرکت کا یہ قدرتی ہے کہ جذباتی چیزی ہیں ہمارے بلے اسلام شیعہ یہ نظریہ ہے حیاء ذریعہ چاری کہ حیاء ایک انچین چیز ہے کہ شیعہ کو ایمان ہے ایک بلاہیں وابستگی ہے واجہ فرمائیں الحیاء شعبت من الایمان حیاء ایمان ایک حصہ ہے الایمان و بضعون و سبعون شعبہ ہفتہ دو چیزیں حصہ ہیں ایمان اعلیٰ ہے کلمت لا الہ الا اللہ اعلیٰ ترے آئیے جز کلمہ لا الہ الا اللہ ہیں توحید ہیں و ادناہ اماتت الادہ عن الطریق کم ترے درجہ ہمائیں کہ تو راہ روگائے تک داری بوچھے یک رکاوٹ ہے مسلمانہ نے راہ سے راستے تو یہ دور کرنے یہ ادناہ ترے درجہ باقی للکارینک دشمنے کے ہمیں سوال طرف ہمیں کہایا اسی بابتہ بدر میدانہ چیزی ہیں عربانی توکا ہم ہمیں رسم ہستا کہ ابتدا کے بوت ابتدایا ہر دو قوم کے ودموت